بڑے واپرو ہی تو نے کھیرا تھا جو غلام نبی تھک لائے چڑیا عالم نعت خوان ایکو ساؤنڈ وری بھت بھی اتا سبحان اللہ اے چامر چپ تے رکھتا دن ونی وٹھن تے مولے جھلی دے پین کھیرا تم نہ کرو کیڑے مولے جڑو مولا پل جنی کھیرا تے تھا کھیرا دئی کر جے غلام نبی کئی قرآن ہو جے نبی جو فرمان ہو جے جنت جو سامان ہو جے عرش تے راضی رب رحمان ہن تے مانو خیرات جا بھی کارڈ تا چپن کھیرو تے جو پٹ پانیو تب خیرات پنی مرے تب کارڈ جو آ جا جے خیرات جا کارڈ تا چھپ جن یا خیرات نہ اے یا دعوت خیرات جا کارڈ چھپن ہن اے پوڑا بٹے بیل چا مانے نواب شاہ مجھے گرد دوستا جو پی مری بھیو کارڈ چھپائیں مجھے چھوپنے کے پرنائیں تو بابی جی مری ہوئے خیرہ دیئے کر جی گلا نبی عالم آئے ایکو ساؤنڈ جماعت رب برازی محمد برازی